اي مسٽر! نه هم نه تم، اچندو ٿو وڃين؟ سو دفعا منع ڪيو ٿي مائين ته هتي نه ايندو ڪر، توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي؟ مائي، مون توهان ڏي اک کڻي به ڪونه نهاريو آهي، هروڀرو ائين مون کي ڇو ٿي چوين؟ اک مون تان نهارين ته اکيون نه ڪڍي ڇڏان مان تنهنجيون. اي شرميلا! اي شرميلا! اي ڊاڪٽر کي نه روڪ، هي مومل جو دادلو مسات آهي، هو سڻندي وري دل ۾ ڪندي. چنيسر، تان هن کي ڊاڪٽر ٿا چئو؟ هي ڊاڪٽر آهي؟ هي ته ڪنهن مال چارڻ وارو ڌنار ٿو لڳي. شرميلا! ڊاڪٽر جهڙو منهن آهي هن جو. باقي مومل جو مون کي ڊپ نه ٿئي. ناهي پرواهه مون کي ڪنهن مومل جي. شرميلا تون حد ڪنا ٽپيو پئي ڳالهائين. ڪهڙي مون غلط ڳالهه ڪئي آهي جيڪو توکي غلط ٿو لڳي. مون سين ائين تکي ٿي نه مه ڳالهاء. اي موت جي ڪاوڙ تو اڃا ڏٺي ڪانهي. خبر آ خبر آ مون کي تنهنجي ڪاوڙ جي به. سچ چوڻ جو مون کي پورو حق آهي. توکي سچ ايترو ڪڙو ٿو لڳي ته هن ۾ منهنجو ڏوهه ڪونهي. خير هل هتان هل هل هتان. وڃان ٿي پر اڄ کان پوء منهنجي سامهون سنڀالي ڪري ڳالهائجان. اي ڊاڪٽر اوهان اي چري آهن جي دل ۾ نه ڪجان وا اي پئي ڳالهائي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.